سنڌ جي نامياري راڳي سوڍل فقير جو مڪمل نالو سوڍل فقير لغاري هيو. سندس جي والد مرحوم جو نالو علي بخش لغاري هيو. سوڍل فقير جو جنم 1959 ۾ ڳوٺ لغاري بجاراڻي تعلقي موري ۾ ٿيو. سندس جا ابا ڏاڏا اصل کيرٿر ڪاڇي ۾ موجود چاڪر ڪوٽ تعلقي جوهي ضلعي دادوء جا هئا. سندس جا وڏا مير ٺاري خان جي فوج جا جوڌا هيا. اهڙيء ريت 1990 عيسويء ڌاري سندس جا وڏا ڪاڇي مان لڏپلاڻ ڪري اچي گچيري روڊ موري ۾ آباد ٿيا. سوڍل فقير جو ڏاڏو محمد حسن لغاري گهاگهر ۽ يڪتاري تي صوفياڻو ڪلام ڳائيندو هيو. ان حساب سان چئي سگهجي ٿو ته سوڍل کي صوفياڻو راڳ ورثي ۾ مليو، جنهن کي سوڍل تمام سهڻي انداز ۽ ايمانداريء سان سنڌ جي شائقينن تائين پهچايو. سوڍل فقير پنهنجي ابتدائي سکيا سندس ئي والد کان ورتي ۽ بعد ۾ استاد احمد شاهه کان راڳ سکيو. سوڍل فقير پنهنجي زندگيء ۾ سڀ کان گهڻو شاهه لطيف، سچل سرمست، بلهي شاهه، جانڻ چن، رکيل فقير، چيزل شاهه، راشد مورائي جهڙن عظيم شاعرن جي شاعري ڳائي. محمد قاسم ماڪا جي پروگرام رنگ منچ ۾ لڳاتار ڳائيندو رهيو ۽ لڳ ڀڳ 13 آڊيو ڪيسيٽون رڪارڊ ڪرايون. سوڍل فقير ريڊيو پاڪستان ۽ مختلف سنڌي ٽي وي چينلن تي به ڳايو. سوڍل فقير پنهنجي 20 سالن جي ڄمار ۾ ئي راڳ ڳائڻ شروع ڪيو ۽ پنهنجي بهترين آواز ۽ انداز سان تمام گهڻي شهرت ماڻي ۽ سنڌ جي ڪنڊ ڪڙڇ تائين آواز پهچايائين. هن کي ٻڌڻ وارا هر نسل جا سنڌي آهن، نوجوان توڙي بزرگ سوڍل جي ڪلام کي ٻڌن ٿا ۽ ساراهين ٿا. اداڪار، فنڪار، راڳي دنيا جي معاشري ۾ تمام گهڻي حيثيت رکن ٿا، ڇو ته اديبن، شاعرن، ڪهاڻيڪارن جو لکيل ادب فنڪار پنهنجي فن جي ذريعي عام انسان تائين پهچائين ٿا. اسان فنڪار کي ادب جا سفير به چئي سگهون ٿا. اهو ئي سبب آهي جو پوري دنيا ۾ ادب جي سفيرن کي تمام گهڻي مڃتا ملندي آهي. پر پاڪستان اهو ملڪ آهي جتي فنڪار پوري زندگي فن جي خدمت ڪرڻ کان پوء پوئينر مفلسيء ۾ گذاري مري وڃن ٿا. سوڍل فقير به پوري زندگي فن جي خدمت ڪئي پر آخر سندس ٻين ڪيترن ئي فنڪارن وانگر مفلسي، غربت ۽ بک تي گذري. بيماريء جي حالت ۾ سوڍل وٽ علاج ڪرائڻ لاء به پئسو نه هيو. آخر وقت اچي پڳو ۽ 17 جولاء 2024 عيسيء تي ڏهه محرم الحرام جي غمگين ڏهاڙي تي سوڍل فقير هن جهان مان لاڏاڻو ڪيو. ڪاش اسان پنهنجي ڌرتيء جي هيروز جو قدر ڪرڻ سکون. جيئي سنڌ.